روغن که استه، اینمی دلو از چهار خانه یه. از چهار خانه. سلام و وقت بخیری دارم خدمت یکایک شما دنبال کننده های چینل دیلی ژورنال. بازم شما را خوش آمدید می‌گویم به یکی از برنامه های دیگر از مو از ولسوالی مالستان و منطقه شیردا. خب دوستا، شاید یادتان باشه ما از این منطقه قبلا خیلی زیاد ویدیو گرفتم، چون این جای رزی بال تنگی علما و بالتر خود علما میشه که بیشترین تخریب سیلاب در کل شیردا دمی منطقه بوده، در منطقه علما. و فعلا حدود 2 ماه یا بیشتر از سیلاب، از او گزارش هایی که گرفته بودم میگذره. امزو خاطر دوباره آمدم تا ببینم که فعلا وضعیت چه رقم است و قبلا یک کمک کمک مردمی شده بود که برای، چون تمام سرک هایی که در این مسیر بود به علاوه زمین ها همگی خراب شده بود، امو رقم که شما خبر داشتید خیلی از خانه ها هم خراب شده بود. خب بالاخره یک کم کمک برای ترمیم سرک از این منطقه شده بود، جمع آوری شده بود از دوستایی که خارج از کشور. یکی از کسایی که در اینجا کار مونه، یکی از لالای گل مو، تپالیز موسته و بیشتر در مورد از این که چقدر کار شده توسط از این کمک هایی که شما برای از این منطقه روان کردید. سلام علیکم لالا جان. سلام. بس بخیری، سلامتی؟ یک چوکنه معرفی، نام چیه؟ جان محمد است. جان محمد، از کجایی؟ از چک تمور است. از چک تمور. خب فعلا اینجا کار نی؟ آره، فعلا اینجا کار. چند مدت شده که اینجا کار مونی شما؟ اینجا 3-4 روز کار نی. البته بیل که او هفته میشه کار نه. خب. مو 3-4 روز کار نی اینجا. نه، آغاز کار از این چی وقت بوده؟ آغاز کار از یگون 2 هفته پیش بوده. یعنی 2 هفته پیش شده تازه امی کار برای فقط تنها برای سرک؟ آره، برای سرک دیگه یک موقتی راه شده، فعلا دیگه او تر راه سمسه نیه دیگه. آره. فعلا تا به نظر علما راه شده، فقط هم راه است که مردم بتونه یک رفت آمد کنه، ولی سرک نشده. هم می‌بینید خیلی هم از بین آو و دیگه یک همتو راه کوچک. دیگه همتو راه چی شده که مردم یک ضرورت خلاصه چی کنه دیگه. شما 4 روز دیگه کار؟ آره، 4 روز دیگه. شما چیز کنید دمینجی؟ سنگش کار نیم، سنگش کار نیم دیگه که بیل بایه سنگای کلانش تیره کنه دیگه، مو فقط برمانی منفجر، آره، سرنگ می‌زنیم، منفجر الجینی. خب بال یک بیل کار نه دیگه خلاص؟ یک بیل کار نه دیگه، شو کار نه دیگه، دور. نه، بال کار نه، بال. آره، بال کار نه. خب. خب شما خودتون چون دمی 3-4 روز چه کار کنید؟ مو 3-4 روز دیگه او تر ردیف نیه دیگه، یک بور مثلا جنراتور بیارو، مثلا یک مساله بیارو، یک چیزای بیارو کمبودی دیگه. یک دست کارم نمایه تله دیگه، مو ردیف هم نیه. چند نفر کار می‌دین اینجا؟ دو نفر. فقط دو نفر؟ دو نفر. خب دوستا، یا فقط امی اینجا سرنگ می‌زنه، امی برمن او سرنگ می‌زنه تا مسیر راه را شما شاید بتونید ببینید. از این منه می‌خوایه سرک جدید جور کنه از بین سنگ تا در آینده ها سیلاب نتنه در آسانی اینجا را خراب کنه. خب بریم ببینیم که چقدر کار کده. خب تشکر لالا جان دیگه. خب دوستا، او پایین تر که بود چند نفر بود که دیدید اونو برمه می‌کرد، فقط سنگار برمه می‌کرد تا مسیر درست کنه و اینجا کسه یک بیل کار نه که مو مریم ده پالای از کاکای خو بیشتر معلومات می‌گیریم که چند مدت میشه این بیل کار منه و چقدر کار ده. سلام علیکم. سلام. خوب هستی؟ بخیر، جان جوره؟ یک چوکنه خود معرفی که، نام چیه؟ نام از من شاه حسینم، از منطقه چک تمور. چک تمور شیردا. چک تمور شیردا. این بیل امو از طرف کمک های مردمی است؟ چند مدت میشه که شروع شده کار؟ تقریبا یک هفته میشه کار شروع شده، این کار می‌کنیم. خب، چقدر کار شده از این؟ تقریبا 50 ساعت هم تر شد کار شده شد. 50 ساعت؟ ساعت داره دیگه. ما خدا خیر بده، کس کمک کده، خدا توفیق بده که بازم خدا کنه که دلش بوسته برای مردم. یعنی همه چیزا خو شما ثبت کده شاید پیش سیل چی رقم بود، بعد سیل چی رقم بود. یعنی ویران شده دیگه، دوباره مردم کمک کده دیگه، یعنی دست درد نکنه. بسیار زیاد تشکر از کسایی. تشکر از شما برادری. کمک کده. دوم امی مسیر راه هم اینجا جور میشه یا فقط مسیر دریایه؟ این مسیر راه، فقط سرک، همین سرک چیز میشه برای مردم که باید بره مثلا. رفت آمد مردم ای. نه، مسیر دریا هم دو طرف مومنه دیگه. نه، دریا خو اینمی می‌کنه، اینمی جای دریایی. اینجا جای دریا، مسیر دریا میشه. او طرف سرک میه. آره، این طرف همی جایی که درا می‌کنه، اینجا مسیر دریا. این طرف. دریا او طرف، ها؟ سرک او طرف میشه. سرک د کجا میشه سرک؟ یعنی خود همی خاک انداز مونه، همی پخش میشه دوباره برای سرک. او جایی که همی چی میمانه، همو خاک رو می‌کنه لیلا، اون دوباره پخش می‌کنه و مسیر سرک را از او طرف جور. مسیر رفت آمد سرک میشه. خب، دیگه از این بالم کار هست یا نیست؟ نه، فعلا کار نیه دیگه. همی کار همی تا همی منه رسیده دیگه، از این بال کار نیه. خب، فقط یک دنه بیل اینجا کار نه؟ یک دنه، یا. یک دنه، یک دنه، یا. خب، دیگه یک پایین‌تر که یک نفر، دو نفر بود سرنگ می‌زد، دیگه یک جای هست که بیل کار نه دیگه، خلاص. کمپرسور کار نه، همی دو جای کار ری دیگه. امی مسیر سرک تا چقدر، تا امی که مردم بیتنه بره، تا کجا کار شده؟ تا بیتنه که کمک، مثلا پیسه بودجه بود خو نه کار نه که نبود دیگه. نه، امی مسیر تا بلنه اولمار یال می‌تونه موتر بره یا نه؟ موتر نه، فعلا که نه، او موتر سه رفته نه. رفته نه، چون خیلی خراب است. راه بسته یاری دیگه، راه بند. موتور مره ولی خیلی سختی. موتور هم د صد بدبختی و د صد جنجال مره. این همه از بین آو بره مجبور. بسیار زیاد تشکر کاکای جان. دوستا، ما پشت یک نفر می‌گشتیم که از اولما باشه، از خودی منطقه اولما. اینی کاکای از مو تازه از بازار آمده. کاکای، منده نشی. سلام علیکم، سلامت باشی، خوبی، بخیری؟ سلامت باشی. جان شم خوبه، خیریتی؟ از جایی؟ نام از ما رمضان. خب، از کدام منه‌ای؟ ما از تنگی اولما، امزو سر. خب، سه. کجا رفته دستجوی آمده؟ ما رفتم بخشی کمک، یعنی می تقریبا یک خانه یک نیم سری کمک دریافت کردی. آرد. کجا؟ آرد از میرآدنه آورده، یعنی من ده چکتمور رفتادم. خب، خب. امی مربوط یعنی کمک است از شش خانه، نه؟ اره. یک کمکی بلده هم روغن و هم آرد آمده بود که اینالی چندی رسیده؟ ما خود خبر ندارم. اینمی روغن که است، اینمی دلو از چهار خانه یه. از چهار خانه؟ از چهار خانه. تو تنها رفتی همی شش خانه را آوردی؟ اره، همی شش خانه را ما تنها رفتم آوردم. خب، دیگه بجز از این دیگه بلده شما کمک شده نشده؟ نه، نه. کسی یا یک نهادی یا از خود دولت دیگه کمک شده؟ نه، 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 هیچ کس کمک نکرده. اینمی اولین بار که اینمی کمک دریافت کردیم. خب. خانه 2 سیر آرد. خب، خب، خب. اره. همش خانه 2 سیر آرد. خانه 2 سیر آرد، اره. خب، امی کسایی که خانه‌ش خراب شده بود امی سیل. اره. امو هم کمک دیگه دریافت کردن یا نکردن؟ وا، کمک دریافت کده. خانه دو بوجی آرد، چهار بوجی آرد. خب. بعضیا دیگه خوردریز دیگه، چربتی، امی چیزا. وسایل های خانه دیگه. اره، وسایل های خانه. خب، او هم از طرف دولت بوده دیگه؟ حتما از طرف دولت بوده، اوش ما خبر نداریم. دقیق خبر نداری دیگه. اره. خب کاکا جان، بخیر بری دیگه انشالله. سلامت باشی. بسیار زیاد تشکر. خداحافظ. خدا.